ہاں، میرا بیٹا پریشان رہندے ٻہوں زیادہ۔ کیوں؟ ول کل جیڑھا نا، کل ہاسپٹل نسے ونڄ سڳے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano life vlog. تو امید کرتی ہوں میرے سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ میں بھی ٹھیک ہوں اللہ کے کرم اور فضل سے۔ تو بسم اللہ پڑھ کے کرتے ہیں آج کا ولاگ سٹارٹ۔ تے ٻال سارے لڳے ڳئے ٻاہروں کھیݙݨ واسطے، بھابھی دے وی تے میݙے وی، کیونکہ بھابھی دے ٻالاں کوں شاید چھٹی ہے پئی اڄ وی۔ ولا اݙوں ماشاءاللہ پیپر ہی تھیوݨ والے ہن۔ میں ولا ٻالیں دا ہی کجھ سوچاں، انہیں دا کوئی داخلہ کراں۔ ویورز ٻہوں آوارہ تھیندے ہن، ساری ݙینہوار ایویں پھردے ودے رہندن آوارہ، کہیں ویلے ٻاہروں ویندن، کہیں ویلے کتھاں شیطانیاں کریندن۔ اور گھر دا حال جیڑھا کنڈیشن چیک کریندے پئے وے کہ ٻال، ترے چار ٻال میݙے تھی ویندن، ݙو چار ٻال بھابھی دے تھی ویندن۔ ول سارے ہوندے میݙے کمرے دے وچ نی تھئی۔ میں نے کہیا ایں ݙوجھے کمرے اچ ہوندن۔ او کمرہ بھابھی جیڑھا ہے نا الگ کولوں اپݨا صاف ستھرا رکھ کے رکھدی ہے۔ پہلے میں تہاکوں اوندا وزٹ کرویساں، لیکن اجازت کائنی فی الحال میکوں انہیں دے کمرے دی ویڈیو بھرݨ اور جیڑھا نا ٻاہروں صحن دی بھرݨ۔ او میکوں سختی نال منع کیتا ڳئے تے لیکن فی الحال اللہ خیر کرے۔ ہلپخت دے حالات نال آہستہ آہستہ اللہ کریسی، اللہ پاک ساکوں اپݨا وی اساں کوئی کرائے تے ڳولیسوں یا مکان ڳولیسوں کرائے تے۔ لیکن فی الحال وݙی ٹینشن ایہا ہے کہ ٻال جیڑھا نا او شہباز دا کوئی کم لڳ ونڄے۔ کوئی شہباز دا کم لڳ ونڄے۔ ویورز انہیں طبیعت حالی تھوڑی صحیح کائنی، مطلب کہ بخار ہوندے ایکوں۔ میں کہ چلو کجھ ایندی دوائی گھن گھناں، مطلب کہ ایندا بخار شخار کجھ ٹھیک تھی ونڄے، اوندے بعد جیڑھا ایندا کوئی کم ڳولوینے ہیں انشاءاللہ۔ دعا کرائے ساݙے حق اچ، جیویں کہ اساں تہاݙے حق اچ کرینے ہیں۔ باقی اللہ تہاکوں اپݨی حفظ و ایمان اچ رکھے۔ تے میں سارا صفائی کریندی دیاں، کر گھناں فائنلی۔ میں ہسپتال ونڄݨی آں، ہسپتال کولوں ولݨی آں، ولا ٻہوں سارے مسئلے مسائل ہوندن ویورز۔ تساں آپ سمجھدار ہی وے کہ عورت تے جیڑھے ویلے سب کجھ آ ویندے، عورت مرد ہی بݨ ویندی ہے تے پچھے اوندے واسطے مسئلے مسائل زیادہ پیدا تھی ویندن۔ تے میرے نال ہی کجھ ایویں ہے کہ پریشانیاں ٻہوں زیادہ ہن، ٹینشناں ہی ٻہوں زیادہ ہن، تے باقی اللہ پاک کرم کرے، دعا کیتی کرو ساݙے حق اچ۔ تے تہاݙے اڳوں بار بار ایہا گزارش ہوندی ہے کہ ویڈیو کوں مکمل واچ کر گھدا کرو، بھلے ساݙی ویڈیو اچھی نہ لڳے تہاکوں، تساں چلا کے لائک کر کے ویڈیو کوں رکھ ݙتا کرو، بے شک نہ ݙیکھو، لیکن ساکوں واچ ٹائم ضروری چاہیدے، ساکوں چاہیدے کہ تساں سپورٹ کرو ساکوں جتنا تھی سڳے۔ کیا کریندی پئی ہاویں؟ اے بسترے بݨیندی پئی آں، اتھ اتھ کھڑ۔ بسترے ولٹیندی کھڑی آں، کم کریندی کھڑی آں گھر دا۔ ول کل جیڑھا نا، کل ہاسپٹل نسے ونڄ سڳے۔ اڄاں تک میݙے ہتھ ہی خراب ہن پئے، اٹے آلے ہن پئے۔ تے گھر the finally جیڑھا ہے کم کر گھناں۔ پچھے ہسپتال ویسوں کیونکہ کل تھوڑی دیر تھی ڳئی ہے۔ ویڈیو میں بݨا کے آئی آں، جیویں کہ ولا ایڈٹ کیتی ہے۔ ایڈٹ کریندیاں کریندیاں 12 تھی ڳئے میکوں۔ ول ہاسپٹل 12 وڄے بند تھی ڳئے کل، جمعہ ہئی جیویں کہ۔ تے میں ہݨ جیڑھا نا گھر the finally کم کریندی کھڑی آں۔ اتھاں شہباز سمدے تے اتھاں جیڑھا نا ٻال سمدن، رحمان تے امان اللہ سمدن۔ اتھاں امان اللہ تے رحمان سمدن تے اتھاں جیڑھا نا میں سمدی آں تے ماہ نور فاطمہ سمدی ہے۔ تے میں ہݨ بسترے ولٹیندی ودی آں، اڄاں میرا سارا گھر دا کم ہے۔ اے ݙکھا شہباز سارا، اے میرے برتن شرتن سارے کھنڈے پئن۔ تے اڄ میں ٻہوں سارے کم کرݨے۔ او میݙا سامان چا ݙے۔ کیڑھا؟ سراݨے دے تلو پئے۔ اچھا، اڄ جیڑھا نا ویورز میں ریموٹ نہ، ریموٹ نہ ݙے۔ ہاں، اے چا، اے چا، اے چا کے ریموٹ ذرا۔ تے میں جیڑھا نا سوچیندی کھڑی ہاں، میں کہ ٻال ایویں آوارہ تھیندے ویندن۔ تے ونڄ کے میں انہاں دا سرکاری سکول اچ انہاں دا داخلہ کرواواں، کیونکہ انہاں دے بستے وغیرہ وی پئن، کجھ ہن، کجھ کائنی۔ تے انہاں دے وردیاں شردیاں وی پئن تھیاں۔ میں کہ سرکاری سکول اچ انہاں دا داخلہ کرواواں کہ اے جیڑھا نا پڑھن۔ اگر انہیں اگر میکوں اداس ݙٹھا تاں ول بڑے سوال کریندن ٻال۔ تہاکوں پتہ تاں ہے اڄ کل دے ٻال بڑے شرارتی ہن تے مطلب کہ انہاں دا ذہن ٻہوں زیادہ ہے، ساݙے کولوں وی زیادہ ہے۔ طرح طرح دے سوال پچھدن بھئی امی کیوں اداس ٻیٹھی ہیں، کیوں روندی ٻیٹھی ہیں، کیا ہے، کیوں ہے، کیا وجہ ہے، ابو کیوں نہیں آندا؟ تے ایویں ایویں ڳالھیں ہوندیاں۔ تے بس وت میں وی انہاں کوں چپ کر کے نظر انداز کریندی ہاں تے انہاں دے اڳوں کھلدی، میں ہسدی مسکراندی ہاں، ایویں جھوٹی مسکراہٹ دے نال ودی ہاں جیندی۔ تے میں جیڑھا نا ہݨ کم کریندی پئی ہاں۔ فائنلی کم کر گھناں، ولا ہاسپٹل ویندے ہیں تے کئی سودے گھنݨے ہن، بھیا پیسے ݙتن۔ تے شہباز دی کوئی دوائی دے پیسے آئے پئن، ہمشیرہ میری سینڈ کیتن پیسے، تے ایندی دوائی وی گھنݨی ہے۔ تے جڑے رہسو ساری ویڈیو۔ کپڑے سارے میلے تھئے پئن، انہاں کوں دھووݨے۔ ول سرف گھن لیساں، اڄ تاں ٹائم نہیں ملدا۔ تے سویرے انشاءاللہ ولا ٻالاں دے کپڑے وی تھئے پئن، ولا او وی دھو سٹاں۔ ٻالاں دے کپڑے پاوݨ دے کیا نہیں۔ تے میں ہݨ پہلے برتن دھو گھناں، پچھے جھاڑو لیساں، پچھے جیڑھا نا اڳوں ہے۔ میں تھوڑا ہی پریشان ہئی، اڄ میں آکھیا چلو شہباز دا کوئی کم لڳ ونڄے، کم تے ونڄے، میری تھوڑی ٹینشن کم تھی ویسی کہ تیکوں پتہ ہے حالات دی وجہ کولوں جو حالات ہن، بندہ کہیں دے اتے بوجھ نہیں بݨ سڳدا، توڑے بھرا ہووے، کوئی وی ہووے، لیکن ساکوں اپݨی سوچݨی ہے۔ اڳوں کئی میں وی تھوڑا کئی کم ڳولیندی ہاں، اللہ خیر کرے۔ ٻال ٻاہروں ڳئے ودن، ایݙے کپڑے ٻالیں دے لتھے پئن، سرف صابݨ گھنݨے ولا۔ انہاں کوں میں ٻاہروں ولا رکھاں، سارے ݙیکھ چیزاں وی کھنڈیاں پئن۔ اے میں کجھ اپݨی سیٹنگ کیتی ہے، بیگ اتھاں رکھے تے ٹرنک اتھاں ولا رکھے، کپڑے شپڑے ہن ایݙے۔ اے ٻیا سامان جیڑھا پئے بھابھی ہن دا پئے تھیا، اے رات جیڑھا نا میں بھا ٻالی ہے، روٹی پکائی ہے اتھائیں، کیونکہ گیس شاید انہاں دا ختم تھی ڳئے۔ میں انہاں دی اڄ انہاں دا ناشتہ میں پکاوݨے، بھابھی ہونی دا۔ اے صرف فی الحال اپݨا ناشتہ میں بݨائے۔ اے وی بس رات میں جیڑھا نا چولہا ٻالے ایندے تے، گیس وغیرہ بھیا ہونی کائنی پوایا، ہئی کائنا۔ تے ٻالیں دا ناشتہ پکائے می۔ ایݙے برتن سارے کھنڈے پئے ہن، ہر شے کھنڈی پئی ہے۔ اے صفائی کر گھناں میں۔